ناظرين ڪنب لڳ ڳوٺ ڦوٽو خان خاصخيلي جي رهواسين بااثر جي زيادتين خلاف احتجاجي مظاهرو ڪيو. رپورٽر سڪندر علي راڄپر موجب مظاهرين احسان علي خاصخيلي، راڻي خاتون، نجما خاتون، مائي دادلي ٻارڙن سميت احتجاج ڪندي چيو آهي ته جوابدار منٺار خاصخيلي، عرفان خاصخيلي ۽ ٻين اسان جي ٻارڙن فرحان خاصخيلي ۽ عمران خاصخيلي تي سخت تشدد ڪري ڄنگهه ڀڃي ڇڏي آهي. متاثرين وڌيڪ چيو ته اسان زخمين کي کڻائي تعلقه اسپتال ڪوٽ ڏيجي پهتاسين. اتي اسپتال عملي ۽ پوليس جي سامهون جوابدارن اسان مٿان تشدد ڪيو. هنن اعليٰ اختيارين کان مطالبو ڪيو ته جوابدارن خلاف ڪارروائي ڪري انصاف ڪيو وڃي. Soomro wallpapers and P V C panel shop 3D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا ذيل ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين ڪانٽيڪٽ رانجهن علي سومرو واٽس ايپ 0333 3707886 0333 3702516 طالب حسين 0317 1310960.